اوئے ہوئے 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 ہوئے۔ اوئے ہوئے ہوئے۔ اے کتھاں رکھاں؟ اتھائیں رکھ چا۔ اوئے اللہ، اوئے ہوئے ہوئے اللہ۔ ٻکریا کھا۔ اے کپاہ دے گوگڑے ہن، اے کپاہ دے وݨاٹھیاں نی، وݨاٹھیاں آہدن۔ ہاں۔ اے اوئے اوئے اوئے، مر ڳیا، مر ڳیا۔ کتھوں کولوں میں کپ آندن؟ کتھوں کولوں؟ اے 3-4 کلومیٹر دور سر تے چا کے آیا۔ مرکا ساڳ ہی آندے سی، اے ݙیکھو۔ اے ݙیکھاں ساڳ، ساڳ پٹے میں، اے ݙیکھاں۔ ہٹے۔ اے ساڳ پٹے میں، ساڳ وی میݙے کولوں پٹوائن سی، میݙے کولوں وݨاٹھیاں وی مروائن سی، وݨاٹھیاں چا کے آیا سر تے۔ اے جیڑھا وزن ہن، امان، بس نہ پچھو حال۔ اے ولا میکوں آکھی سی، گونگلو، گونگلو، گونگلو وچ سٹیسوں۔ مرکا تساں ݙسیسو، گونگلو چنڳا ہوندے، ایندے وچ سٹوں ساڳ دے وچ؟ میں آہداں آلو ہووے تے ٹھیک ہے۔ السلام علیکم، کیا حال ہے میری وائٹی فیملی؟ امید کریساں تساں ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ اساں وی ٹھیک ہیں، اللہ تعالیٰ دا شکر ہے، تہاݙی دعائیں ہن۔ اور اساں ہݨ پکاوݨ لڳے ہیں ساڳ۔ ساڳ جیڑھا تاں میں ہݨ کپ کے لٹ چھوڑیساں، لیٹ آئے، کافی لیٹ تھی ڳئے، شام the time ہے۔ اے نکما جیہاں ہے، جتھاں ویندے کوئی کسے کہیں کوں ݙے ݙے۔ نکما میں؟ ہاں، تے کہیں کوں ݙے ݙے تے ٻہہ ویندے۔ ٻہہ ویندا۔ میں سارا کم کر کے وݨاٹھیاں کپ آیا، میں ساڳ ݙیکھوں پٹ آیا۔ تیکوں اتنا او احساس کوئی نہیں جو میں کتنا کم کر رہا۔ توں ہیویں ٹھرکی، میکوں لڳدے کہیں کوں ݙے گھدا ہوسی تیں۔ ہاں، ٹھرکی ہاں میں۔ ہاں تے۔ ٻڈھا بندہ میں ݙیکھاں۔ ہاں، تے ٻڈھے بندے ایویں ہوندن۔ ہاں، ہݨ پیر میر گھٹ میرے، جلدی کرے کپ کے، پیر گھٹ میرے، میں تھکا پیا، میں یند پھند تھیا پیا۔ ہائے ہائے، ایہو گھر دے کم کرݨ نال میں کولوں جو ہر ویلے کرویندے، میں ایویں آہدی رہندی ہاں، پیر گھٹ، ایویں موٹے موٹے مڈھے تیرے اڳوں کݙے اڳوں کڈھ ٻیٹھی ہاں جو آ گھٹ۔ اپݨے پیر ݙٹھے نی، میݙے ہتھ ہی ݙیکھ، اپݨے پیر ہی ݙیکھ، کیویں گھٹیساں میں۔ سوٹا چا نیساں ولا آکھسیں تاں ولا کم چلے۔ تریمتیں جیڑھا نا گھر دے کم دے ہیلک ہوندن، انہاں کوں پتہ ہوندے بھئی گھر دا کم کرݨے، جوان کݙاہیں کݙاہیں کریندے، او تھک ویندے سدا۔ اچھا، اچھا، مرکا ݙیہدے پئے ہو، جوان کݙاہیں کݙاہیں کریندے تے تھک ویندے، اے کوئی جوان شوان نہیں، کوئی اللہ ایں کولوں بچاوے۔ ہݨ ڳچی درد کریندے، میں کتھوں کولوں چا جو لیاں اللہ۔ سائیکل موٹر ہا، اوندے اتے نہیں مل ݙے۔ ہاں، کیوں؟ میں کہ پٹرول خرچی سی، ہٹ ہے۔ اچھا، ولا میں تاں کہنی کہ ݙیکھو، گھا ہی مرکا نال رلا کے آئے۔ اے ولے اچ آوے نا، جیویں پٹیندے بندہ، ایویں کپیندے آوے نا تاں۔ آ توں اندھا آویں۔ کیا؟ خیر اے، میکوں نہ مار۔ گھر دے کم شم کروا، پاݨی دا دیگڑا جو لا ݙے، میں اتھاں ہک ٻڈھی پٹیندی پئی، میں اوکوں آکھیا، میں آکھیا، ماسی، میکوں پٹ ݙے، آکھدی، آپ پٹ گھن، میں اپݨے گھر واسطے پٹیندی ہاں، میں تیکوں نمی پٹ کے ݙیویں۔ اچھا۔ پچھے ولا ترس کیتے سی، کجھ پٹ ݙتے سی میکوں۔ ٻڈھی نہ ہوسی، او ایندی ٻڈھڑ ہوسی۔ نہ، نہ، ٻڈھی ہے۔ بس، ہݨ ایندے ٹھرکی پن دا اندازہ تھئے نا، مرکا میں ایہو ڳالھ تیکوں پہلے کریندی پئی ہمی، میں کہ تیں مارے حسن ٹھرک ڳیا اتنا ماضی دا ودے شام تھی۔ ݙینہہ لہݨے کوں آئے، ہݨ اے کیڑھا ساڳ شاڳ پکیندے کوئی؟ آپ لوگوں کو پتہ ہے ساگ کا سالن بہت ٹائم لیتا ہے، اگر اسے پکاؤ تو۔ ویسے میکوں اے ݙس، اے بور دے پاݨی دا ہے یا بارشی پاݨی دا ہا؟ اے بارشی پاݨی ہے، بارشی پاݨی۔ اچھا۔ اے قدرتی بارش دا پاݨی آئے، پہلے کولوں ساڳ دا بیج پیا ہوندے، او ڄم آئے۔ ساݙا لوک پٹ آندے، لوک پٹیندے ہی پئن۔ ہاں۔ تریمتی شیمتی اتھاں پٹیندے پئے ہن۔ اچھا۔ اے ساڳ ہے یا اے اسوں ہے؟ نہ، نہ، اے اسوں نہیں، اے ساڳ ہے۔ کوڑا تے ایویں لڳدے جیویں اسوں ہووے۔ پتے حالی موسم کیا نہیں۔ مرکا کوڑا کیوں ہے؟ اے تساں ݙس سڳدے ہو؟ لڳدا ایویں جیویں اسوں ہووے، او کوڑا زہر جھٹ ہے۔ لیکن ݙیہدے ہیں فجر کوں سالن ݙیکھوں کیا ٹیسٹ ہوسی۔ توں تاں نہ کھاسیں، توں فجر کوں ہوسیں نہ، سویر نال کم تے ویسیں، میں تڑکا لا کے کھا گھنساں۔ میکوں سویر نال تڑھا چھوڑیسیں گھروں۔ ہاں تے تیکوں کون ٻلھیسی گھر؟ گھر دے کم وی پچھے، نہ دے وی ٹماٹر، نہ دے وی کوئی تھوم شوم، میں بھاڄی کیا پیساں؟ اے ٹماٹر ہن پئے ݙیکھاں، اولا تھن تے۔ اچھا، تھوم کتھوں آنیساں تھوم؟ مرکا ہک وصل سٹے، میں اونکوں آکھے وصل ڈھیر سٹے۔ ݙیکھو مرکا، وصل ہک گھن آندے، ولا شام کوں ݙو ترے ݙینہہ بعد پچھدے ہو، وصل ایہا کیݙے ہے جیڑھا میں آندے، اوندی بھاڄی پکے جائی، ولا اونکوں رکھاں سنگ سنگ کے آہدے، ولا اونکوں سٹ چھوڑ۔ اے ٹماٹر ہے، ٹماٹر، ݙو ٹماٹر ہے۔ ہٹ ٻکری۔ ہٹ۔ تے اساں پکیندے پئے ہیں ساڳ، تساں ساڳ دی سالن دی ریسپی تہاݙے نال فجر کوں لازمی شیئر کریسوں۔ ہݨ تاں لیٹ تھیا پئے ہݨ، کیونکہ میں پکیساں، ہاں، انہیں کوں لݙ چھوڑیساں اور پکیساں گنگلو دی بھاڄی۔ اور جیڑھا ہے نا، اے جیڑھے نرم تھئے پئن نا، اے انہیں کوں پہلے پہلے کریں، ہک رکھ چھوڑیں، ݙو نرم ہن، اے خراب تھیندے پئن۔ اے موٹر سائیکل تے آئن، جمپ شمپ کھاندے آئن۔ او کتھاں 15 کلومیٹر دور کولوں گھن آئے، شادن کولوں۔ ہٹے۔ اچھا۔ تے ولا تساں ساݙے نال رہسو، ساݙی ساڳ دی مکمل ریسپی ݙیکھسو، زبردست۔ دیسی ساگ اور ولیج والا ساگ، زبردست ماحول ہوگا، زبردست ٹیسٹی سالن ہوگا۔ اس کو تو ہم کھلائیں گے نہیں، لیکن آپ لوگوں کو صلاح لگاتی ہوں کہ لازمی آپ لوگوں نے جس نے بھی کھانا ہو میرے گھر آ جائے۔ انشاءاللہ زندگی رہی تو کل نیکسٹ ولاگ میں آپ لوگوں کو دکھاؤں گی۔ مارکا ساݙا ویڈیو کوں فل ݙٹھا کرو، ساݙے کمنٹ لائک کیتا کرو، تہاݙی وݙی وݙی مہربانی ہوسی۔ تھینکس، اللہ حافظ۔